تودني في indigenous people sing your amata or the solidarity to unina dana bayaki asigumba india gaba pangthoka de national level gi asigumba competition na sida mai pakpa mako khona lana bagi da mata akho thudi mangna vote tv rakanda chakati wa ba pamji di all money consistency and mcg mai kai de thandere امرم دمها نمكا تاردنا MOBC Department Primary Post Matric مهيرون سنگ People Scholar سيبتا عرانم كيا توب خمنام لے School Authority سنگ مهيرون چاما لئي بدا سنگا لئي حيدنا ريپورت تھاك لگا MOBC Department كي کمزار سنگ مانا رگا عرانم تھب كيا توب خمنام لے مسيح ييندگ يكشن محورغني مانا مكا تاردنا مهيرون سنگ پنگ پنگ توب پيسا School امد پنگ Scholar سيب Notice Board تا تھی تبا لوننا مهيرون سنگ دگي مرم ساتنا پيسا کت پكيا مهيرون سنگ اهل لمن امد توان توان نميو سنگ امس د وکاله پدګي څنګه موږ له هري دا پښه کاینه کا کان د ساتو زندګي مت په یاروي امدي متم چادنه پښه یې ټوکتنه خامني لښینبا ادو یاروي د امنه سکول کې فیګه سچین نه بني اسکار سنچن نه بني د شن فیګ نه نه امام څنګه یې ټوکره وو پښه دو هبي جابي تودنا ککشن نه تورکان د ساتو زندګا ګنجان سنگدا کرام خوشاون بګي مولان کمپو گرام پنچایت کی پردھان ڈبلیو دھیرینا آئندہ تھنکھا بلوپ کے سی پی ایم سی کی نیو مری یگنا بگی کھٹا تہان کی بگی دمکتا ماں کی متھکتا کن ممی ینگ چنگ لگنی ہائنا لوم سی کے سیکیٹری پبلسٹی لنچین میتے چنوران تھادرو پچیرو لبن کھنگ لگنی سرول سنما کھاتا ردنا پردھان دھیرین بو اننبا پارتی کی نیو کے ارنگ ہن تھاکر بسو اننبا کی تنزا پی کھدے ویننا پارتی سی کے کمرے مری بو مہا کی میم دا پھار بمتو یگنا بگی مکھٹا سنکی ونی ہاری پارتی کی نیو مری ادودی تیرا خوشانگ دیدگی حوزن نکر سامپاک لیبا روحیت شہی کنگتاریت اپو پتوم با پھوک چاو منگ لکائی دیگی حوزن نلن پھیلد لیبا ایس نناو شہی کنگتاریت اپو پا ایس توم با نبولا وان لکائی دیگی انگوم انگوم با چاہی نی پو اپو پا لیگی درم تنبال نو اماری کو کتر مای کو گی دیگی لائی سرم ایبو حل شہی نی پو اپو پا لیگی درم منجونی مکوی اسید نتنا سیتمبر کنگنی پانگی پاوکشا سنگا یاو کی با کیدن آمدی بوئناو پارتی اسید کری گمبا حقشن با مری امت لینا دی نمین ادو کھتا دا تغای پا دبا مطنگ پان کی ونی حری امر امد پارتی اسن ہو کی با سیتمبر کی کنڈا میں دی آدھا پارتی اسن کی کمرت امنا کرا گمبا میو امی کی یمد سنگا پھم لوگ نو سنگ جنک پا امدی سیل کی دیمان گا مری لینا لاکو مطا مدہ کرینو کنا نو حائبا حانا تھی دو پیدنا امدی لوگ سنگا اوتوریتی سنگا سنگ بنی سنگ دبنی حائبا کھنگ نبگی پاو لوگی رمدنا پھار با مطنگا ایرائی گیا نا یک نبس سنگا سنبی با توبی گنو کری گمت نور گدی سنر بمی ادو گی دائیتا ویجگتا ونی ہے وہ اپم پھنگتو کی بلائی کھرمانی منو مسنا نمیت اسگی نمیت انہی گی منونگ دا پردھان دھی تی دا کانٹیکٹ تاوک نبا کھنگلی مکاتا نا ہوزک شو مفہم کیا دا لپ اسنا کانٹیکٹ نمبر کیا پی دو لے رو مفہم سنگا کانٹیکٹ تاوکتو نا پاو پھار نبسو کھنگلی ہوزک مکاتا نا سانا بگی پاو لو بیشن سانبی پاو پیزری دھارانا یونگو ایدونا لاکلی با اکتوبر کی اہم دگی دلی دا پانکتو کدوری با کامنوال گیمز دا بھارت کی مہت چندونا منی پور دگی سانبی تراغ مرین سرو یاگنی ادوگا تکنیکل اوفیشل اوینا میوی تراغنی پان ادوگا کوس اما سرو یاری امرو مداوی لیتی مسانا دا گیمز اسیدہ کیام گئی میاں لکائی دگی کماری یمنام دینو بلا دیوی نے سرو یاگ دوری بسیدہ یونائیٹیڈ پروگرسیو ایڈل ایسوسیشن کیام گئی نوائی مفہندو پرنو لینینا یا فرمانگول سپیرکلی کمولا پاکس پوست کمپلیکس تا منی پور آسری ایسوسیشن نے سیدو نزاتھ رکھ پاس سیکن سینیا سٹیٹ آسری چیمپینشپ کسی فائنل میں سنگ پانتھو تنا لوشن کرے اومینز ٹیم ایونٹ دا وائی اے سی نا اہان میں پوزیشن انیس کو پوزیشن دا پی سی ہم سو پوزیشن دا اے ایف سی نا تاکرے مینز ٹیم ایونٹس کی وینر نا سکار نا تاکرے انیس کو پوزیشن دا اے آر اے سی نا ادوگا ہم سو پوزیشن دا منی پور پولیس سپورٹس کلب نا تاکرے اومینز انڈیویژول اولمپک راؤنڈ کے ونر نا ایس نرملا دیوی نے تاخرے ان سب پوزیشن دا مٹلو وچلو نا ادو اہم سب پوزیشن دا تی ایس اوشا رانی دیوی نے تاخرے مینس انڈیویژول اولمپک کی راؤنڈ دا ایم سنتوش سنگھا نا آنا پوزیشن ان سب دا این سبھاش چندرا ادوگا اہم سب پوزیشن دا بیمول جیتی نے تاخرے مائی پالا سندرو سنگھا آر سی شرما امدی آسر ایسوسیشن کے پریزیڈنٹ سیکرٹری یاؤنا منامتم سنگھ انتو کی امفان شندر و پال کاجی پنگ ستری بمنگا صبح منی پور سے لیکن اسے شانہ کی واہنا میچ تا منی پور پولیس پوسٹ کلاس نا وائی ڈبلیو سی تھمال کھونگ بگول اہم انی را مائکی با پیکھے اسے شانہ کی با انی صبح میچ تا یو ایس اے کرائی مسون ای ایس ایو وانکھے گول امتا سانہ بنگم دن درو سکھے پالیس ڈسٹرک فٹبال ایسوسیشن کمن پاک تا
من ستاديوم دا ستري با مهاراج غنيندرا جيت ميموريال سوبر ديفيجن فوتبول ليج كي ميستا ابا امري بايا جول امتا سانا بنغم دنا درو شكر حوزي ارو بدا مرو با باو امو كانا بيزري سنگرائي شو كننا با مدي لو تاك فات كيا كوي بدا خنداري بسن شو امان اتا تو كننا بحونا جلي هاينا آي اف سيدي مينيستر ان بيرينا فوندو كري آي نتين كربا كي واي كي ال جي جامن تو جامبا لأي كيري Amadi Lalulu Pakan Reunification Army Secretary Yaun Miyu Taragani Thoi Kulai Galoinana Manipur DGP Amasung IGAR South Patan Jakhre Hozuki di IS Divina Pijuga Pau Batang Asli Lushin Jari Ngai Bribasin Amukana Kulai Jakhre